او بوٹے بھی نہیں آنے ہوئے، رکھے نہیں ہونے۔ بھین جی، بہت دور ہو۔ دور نہیں نا، اے تو صاف ہے۔ اے دور ہے نا، کلوز کتنا کیتا ہے یار؟ کلوز فرید والا سیم ہے، فرید ہوندا ہے اتھے کوئی۔ او ماما، ماں نے چلا، چلا نہ سٹا نظر۔ ہاں۔ تے چلا دیو سٹا۔ او نہیں، او باہر کڈن تے تک پتہ لگا نا۔ اے مننے ہی نہیں پے تے۔ اے بڑے والے نہیں ہیں، اے بڑے بڑے والے نہیں ہیں۔ ہن اتھا کلوز ہوئی، ہن صحیح دسا۔ ہے نا؟ کدھر سٹاں؟ او بڑے بڑے نے مشورہ دیو۔ ہیں؟ کوئی منکا انہاں پتہ ہی کوئی نہیں ہو۔ سامنے ہونا، جلے کوئی نہیں، کوئی کون ہے۔ ہیلو جی۔ او ایرا ودیا ہونا۔ میں کیا کراں ہن؟ او بیاہ کون کھانی؟ سجرا کھائی نا۔ سجرا کھائی نا، سجرا۔ او اس نے نمبر مار نا، اس نے نمبر آ نہیں نا۔ بند کیتے ہوئے۔ حالا ہن دور ہے بیٹھے ہیں ماڑے کولوں۔ اوئے گالی تے کرنا یرا، گھر کوئی نہیں، مجبوری ہے میرا۔ اماں ڈیم پٹرو۔ او بچے، ہن اتھے سپ گھلنے پینا، سپ تکنے پے۔ ہیں؟ ہور کیا؟ ہاں۔ ہاں۔ نہ، نہ، میں ادھر آ رہا، میں جانا، میں تجھے دساں، مڑ پھر فون کر۔ میں ادھر آ رہا۔ او میں پوچھا نا۔ آنی ہے نا؟ آنی ہے نا؟ اس طرح تے پھڑیا یرا۔ ہور کسے نہ سی آ۔ فون کر، فون کر تے کیا؟ صحیح گل ہے۔ ہیں؟ پہلے کال کر رہے ہیں، ٹھیک تصویر ہے۔ ہیں؟ کیا پتا پھر می؟ ہاں۔ ہیں؟ کیا پتا؟ می اس گل نا کوئی پتہ نہیں یرا، میں تو سیاح نہ کہ۔ کتے ہی؟ ہیں؟ اتھا بننے نہیں آتے آنے۔ کیا اس میں؟ کیا؟ می کوئی سمجھ لگنی یرا۔ فون میں کوڑا فون مارا تے میں چکا نہیں یرا۔ ماڑے کول 61 والا نمبر ہے، دوا گھر ہنڈ گیا۔ ہاں۔ ہیں؟ نہ۔ ہاں۔ ٹھیک ہے۔ ہن کول جا، کول جا بناؤ، کول جا۔ شمیم، شمیم، شمیم۔ کھلے ہو، ویسے بھی کھلے ہو۔ یہ ہن کھلے نے، ہن کھلے نے۔ یہ سارے لکڑے نے پے۔ یہ بھین جی۔ یہ ہن ادھر ہوئے آفسن۔ ساڑے کیا تکنے ہو؟ بڑے تکو۔ او کیمرہ نہ، او کیمرہ۔ انہاں کول ہے گا۔ ہاں، پکی گل ہے۔ اے چھوڑنے تاں نہیں پے۔ گانا لا، گانا لا، گانا لا، شمیم، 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 گانا لا، شمیم، گانا لا۔ او مڑا، او پھر مڑا پھس گئے۔ مار گئے۔ ہن پھر پریس مار گئے۔ تکا ٹالا نے کو بھجا۔ ٹالا بھجا سی، اے جی وچ نام ہے۔ یہ پاکی۔ او جیٹ تو آن کرنے، بسکالا بٹن دبنے۔ او فرید، تو آئے بینا نہیں کونی؟ گل ہے جو۔ بینا صحیح ڈانس کرنے نہیں آئے۔ بین بجا نا۔ او بلا مداری کو جائی سپورٹ کرا دو۔ کون لگنا پیا اوئے؟ پہلے ہن اٹھا۔ اے؟ لینا اتھوں منڈی سیدھی اوپر کرنا ہے۔ تو دسے ادھر، تو دسے ادھر کیمرے تے کنے۔ ہاں، ٹھیک ہے، تو بننا ہن کیا؟ ہاں۔ ہاں۔ یہ نا ڈائریکٹ اوپر آنا ہے۔ اے شمیم، ڈائریکٹ نا اوپر آون۔ وہ آ گیا ڈائریکٹ نا اوپر آون۔ ہڈیاں یا بھائی سن۔ ہن تھلے آئے نے، ہن بناؤ۔ ہن بناؤ جناب مرضی ہے۔ تے جے تو بنڈا ہے نا، تے انہاں پہلے می بولنا ہے۔ او میں بس یار، میں تھک گیا فیر بنا بنا۔ پتہ نہیں کہ بندے تو۔ ہاں۔ اے تیری خیر ہے۔ اے ہن ادھر لگے ہونے نے۔ ہن ڈانس کرن گے نے۔ پرواہ نہیں ہوندے۔ او بین بجاؤ یار۔ اے من کے بجا کون لینا؟ تو مننا نہ کرنا من۔